غيره بسرعة تبع المقبرة. عرب، سريان، كرد، ايزيدي، جرة الجنب هذا يجيك. ضمن فعالياتي حشتي آداري ما خواست ام معرضك تراثي تشيكن بفي تشتي بفي ام تراثي خوني كابن بقارينن وام بيجن بحزاري صالا جن وكرد وعرب وسريان وارمن ام گشت ناف هفده ام کار دکن ام دخون و فتخون ام دناف هفدنه ام توازن خلال في معرض د ارمانجي مهنيت بي ام خويا بكن تشاوا جهمو گلاره انه ام تقيس مكون تف هفن وتفي ولو ام جروجا خود فرقيد اورتامتنيه وام بابر تمي يعني کار دکن و يعني بشكلكي گلكي خوش. ئارمانجا منی د ام توازن تشتي خوني كبن وگرینن بر يعني مدينة بشكل عام تشتكي انها مستحدثة، يعني الجندا برك تشتهب بس البلدات هنية قبل البلدات هنية زاروكي ما تشيدبن خورتي ما كتشي مني جنج يعني دوري في تشتينه نزانن يعني تشاوا بري دايكي و کار دکرن، چاوا دخوارن، چاوا به چه طریقی نانی خود چیت کرن، یعنی رونی خود چیت کرن، يعني گلک تشتهنه ما خواست بامكانيات بسيط هر یک مجم خو جمالي معاني وما خواست ام خويا بكن جزاري خوره جنجي خوره انه من بيكا چاوا بري حياتا و چلو بو و چلو دقداندن خلال في معرض ما يعني هات خويا كرن. وكجلو برك جي جلو برك مثلا ما ايه ارمنيين عربيين سريانين كردين ايزيدين يعني افجي ما خويا كر سبا ششي اداري اللي تلحميس معرضك من دجي هي اوجي تراثيه كارثه زلزال تشيبو جبوفا شهيده ايصال شاهيد نابون. بس ما خواست ام تشتكي ولو تراثي يعني خويا بكن بو وقت ما بري قوت بو گنجي ما ندوري تراثي دايك و بابي خوا و پیرکه خوا و پاپیره خوا بن يعني نزيكي في تشتيبن. و ام ججنا حشتي آداري الهم جني دشرد پیروز دکن. تشتێ کevin ji bîr neke ji ber bo karibe çawa şoreşê bike û bi ser keve.